إذا من بين الحاجات الناجحة والحاجات اللي نجحت راديونا هي إنه وتفرح إنك تسمع اللي الراديو عربات اف ام بما إنه محطوط يعني بطريقة صحيحة وبطريقة متواصلة ويخدم على الإشهار. عندنا قناة أو إذاعة سويسرية كانت تقوم ببعث بوندانونس يوميا. أي أختي هذه فكرة متاع للتقدير سي إبراهيم طالب. هذا من الأشخاص اللي قليل تولد منه وبعنا برشا إن شاء الله من الطريق. نحترموا الناس. يعني هذا السيد هذا أنا عرفته في بار ريزو سوسيو كوموندي ما نعرفهاش وعرفته ونفتخر به. يكون أخ لينا وأخ للناس الكل. وعملنا دي سوربريز كبيره للبلاد وفما حوايج وما يحبش نتكلموا على شخصه فهمني. ويحب ديما نتكلموا كاتير دوريزون. احنا باش نرجع زاد الكلام هذا الكل اللي نعملوه واللي عملناه واللي تعمل وان شاء الله ما عملنا حتى شيء. مازلنا ما بديناش. راهو في برشا ناس تتفاجئ في الحكايه هذه مازلنا ما عملنا حتى شيء. اون فالي تخي لوان. هذاك علاش نطلب في الطريقه الكل صبركم علينا. انا باش وضموا رواحكم لينا باش نخدموا بلادنا ان شاء الله. هذا راه واجب. راه مش ماشي دعايه بالفارغ. نفضلوا سي ابراهيم طالب خدم لنا برشا خدمه ويعطيه الصحه وبارك الله فيه. إذا سي جمال نستدعى كل متتبعي راديو عربات اف ام للاستماع للومضة الإشهارية هذه في الراديو في سويسرا. أيه. نسمع مع بعضنا. Bonjour à toutes et bonjour à tous. Très heureux de vous accueillir ce lundi. Je vous propose de découvrir un nouveau projet, celui de l'association Terre d'Horizon qui a été créée il y a quelques mois. C'est une association qui a été créée par des immigrés tunisiens qui résident en Europe et en Suisse en particulier, et par Brahim qui nous a transmis ce projet, qui lui habite dans le canton de Fribourg. Ils sont tous originaires d'El Guettar et ils veulent soutenir leur ville d'origine, récolter des dons en faveur des plus démunis, bien sûr, promouvoir l'initiative économique, encourager la mise en place de projets écologiques par de l'agriculture responsable et durable, puis aussi renforcer le rôle des femmes dans le processus de la sortie de pauvreté. Ils ont créé il y a quelques mois une radio du nom de Orbat FM. C'est un projet tout à fait intéressant, un projet social, civil, de lien, de sensibilisation, de prévention. Ils ont mis en place aussi des cours d'appui pour les élèves en difficulté et ils veulent soutenir le dispensaire local qui fait face à une augmentation importante des besoins suite à la pandémie. Donc, Chacun pour tous vous propose de les soutenir d'abord par du matériel médical, des chaises roulantes, des pèse-personnes, un appareil d'échographie, une couveuse pour les prématurés, du petit matériel médical genre pinces, ciseaux, bandages, set à pansement, etc. Des fournitures scolaires, stylos, bloc-notes, du papier A4, pour les cours aussi d'appui des flipcharts, des tableaux blancs, des beamers, des TV. Et puis pour la radio, on a besoin de téléphones portables, de tablettes, de trépieds pour micro, des diverses sortes de micros, des casques audio, un appareil photo numérique, une enceinte acoustique, des caméras et des trépieds pour caméras, des cartes son, deux tables de mixage, des imprimantes, des ordinateurs fixes et portables. Numéro de téléphone 058 236 16 00. C'est plus simple d'aller sur rts.ch/chacun pour tous pour retrouver la liste de matériel à la fois pour le projet de radio, pour le dispensaire et pour les cours d'appui. rts.ch/chacun pour tous. Donc 058 236 16 00. Voilà, après de nombreux projets pour la Suisse. C'est un projet donc mené par des personnes qui vivent en Suisse, mais pour une ville qui se trouve au sud de la Tunisie, en particulier pour sa population fortement démunie. 058 236 16 00. Bonne journée à toutes et à tous et à demain. إذا كنا الكل نسمعوا في الومضة الإشهارية اللي تتعدى. سي جمال كنا توضح لنا وقتاش تتعدى وكيفاش؟ اللي يتعدى كل صباح في سويسرا في راديو ناسيونال مش صغير 4 دقائق الصباح و4 دقائق العشية. تمشي تتكلم على القطار وعلى مأساة القطار تكلمت عليها أنا. ما نقولش مأساة، نقول تعبنا في أحسن التعبير فهمني. وأنا بالدعاية هذه وأنا ريكولتي لمينا برشا سي ابراهيم والموجودين غادي ويلزمنا نعملوا جهد كبير باش نجيبوه برشا ماتريال
فما ما يعمل شو نقولوا فيه احنا ذاك لا اله الا الله محمد رسول الله سنتر كولتيرال كامل ممكن ما يتوجدش حتى في تونس موجود عندنا. فما 800 paires de lunettes pour des enfants يعني لي فويون ديمينوي ناقصين نظر. ثم 25 اورديناتور. ثم تلسكوبي يعني يلزمها اوتوريزاسيون من ليتا فهمني. وثم برشا اشياء وثم وحنا هذايا شرف لينا كي واحد يخدم البلاد، ولكن انت راه مش تيجي كيما قديم باش يتعطاك هكا وما تعرفش. انا راني نمشي بشويه كبريزيدون لاسوسياسيون نمشي برشا بالقانون وبرشا ما عنديش هذيك برا بالسلامه وتو نشوف غدوه وها ولد عمي يخدم بلاصه الفلانيه وفي الاداره الفلانيه. لا هذا مش تتوجد حتى كي يدخل بقانون. احنا اتصلنا بالكرواسون روج نتاعنا هنا باش يدخل معاهم وباش نشوفوا مع السلطه المحليه. يعني احنا ما نخدموش هكاك زي بالفوضى، نخدموا بقانون. اتصلنا بالبرمي سيناتور هذا يقولوا احنا رئيس البلديه نتاع البلاد، وإحنا عندنا حق باش نخدموا بلادنا اما مع القانون. احنا نقولوا القانون هو كل باش نخدموا بلادنا وباش نجيبوا الماتريال هذايا وباش نوظفوا ولاد بلادنا باش نعملوا في بيه سونتر كولتيرال ونعملوا بيه وفهم برشا حوايج باش تستفيد به ولاد البلاد ان شاء الله. هذا مش تديه لا ابراهيم طالب تديه لدارهم محتقله ولا جمال عوني ولا سعيد حسن ولا رمزي حميد ولا ياسين هرماس ولا اي حد. هذا ماشي للقطاريه. وبارك الله فيكم مجتهد